حاجی۔ گوربام ءِ اولی تب ءِ شرا حاجی ءِ توہمی کروسا سہر اسپیتیں بانزل چنڈتنت و سئے رندا کوکرو کت۔ کماش و لاگریں حاجی ءَ سر چہ پلییں سرجہا لک و ٹاگارو کت۔ سئیں وپتگیں جن چارتنت و گوشت، مانٹا مانٹ وپتگے، چک ءِ آرگ ءِ منت و پرے، پادئے نماز بکنے۔ شما نوں چکی گوازگ نہ چنڈینے۔ پادے من پہ وت و پہ شما نوکیں پگرے بکناں۔ بنجنا سر چہ سرجاہ چست کت، آ کہ گڈی ردا وپتگ ات، پسہ دات، حاجی، نوں من چہ 50 ءَ برزاں، من چہ چک زادگ ءِ ٹولا گوستگاں۔ ترا ہرچی کنگی انت، گوں آ دوئیں بوزگاں بوزگیں درپکاں بکن۔ تو منا وتی ہمراہی ءَ پیر کت، تو وت چکی موہی نہ ئے۔ آ پاد اتک، ملگور تاب داتنت، پلی سریگ چنڈت و سرا کت، نرونڈانا چہ مزنیں وپسگی کوٹیا در اتک و دیم پہ دیم شودا رہادگ بوت۔ سرجن و میانجن وپتگ اتنت، بلے آگاہ اتنت۔ میانجن کہ چہ آ دوئیناں ورناتر ات و حاجی ءِ کشا وپتگ ات، وتی شلیں مچاچ یک دو رندا سرینتنت و پہ وابینگی ڈولیا گوشت، تئی چک اڈ کنگی دزگاہ، چک اڈ کنگی دزگاہے نہ انت۔ آئیا وتی پرپکیں لنٹ تاب داتنت و پشت گوں حاجیا کت۔ ناس چہ باسکان انت کہ کمان تیران نجنت، ما گنوکیں کہ تئی رندا کپتگیں۔ سرجن کہ میانجن ءِ آدگہ کشا واب و آگاہیا نرونڈگے جت و پسہ دات، جنے بیل اشیا کہ رٹی زن گناہ مئیگیں، آ وت تانکہ گوشاں میاریگیں۔ آئی ءِ تیر گانٹیاں مارا شپا گپتہ کہ اشیا رندا کپتگیں۔ واللہ، اودا ہڈانی بچار۔ حاجیا نرونڈگے جت و پاد اتک، ہنچو کہ اسپیتیں دزمالا سرا بندگا ات۔ گوشتی، شما سئیں پرآپ چو منی بڈا نہ کپتگے کہ من گوشت ببنداں۔ ورد وراک ءِ کمی نہ انت، شما چرپا چرپ و من چوشاں۔ آ پاد اتک، دزنماز گپت، مکہی تبزی دستا کت، چہ وشبوئیں عطراں دو پژ چپی و راستی گوشاں سوک دات۔ مکہی سرومگ ءِ سئے سئے شیپگ چماں مان کشت۔ بدن گندیں آدینک ءِ دیما اوشتات، دست سرئے انکاس جتگیں موداں مشت۔ لوکیں ریشانا رندت و یمنی دزمالے سرا بست۔ اسپیت و پراہیں جامگ و شلوار حاجیا کمے پزورتر پیش دارگا اتنت۔ دروازگ ءِ دپا پہ تژن و بشکند گوشگا ات، پاداں بدارے، مسیتا رند گوں شما چے کناں؟ ہچ مالدار و شپانکے سئے نزاتیں پس و دلوت وتی لوگا نداریت۔ چہ شمئے طنز و تیریں گوشکیگاں من دم برتگ۔ اے حاجی ءِ ہمک روچی کار ات۔ اگاں نماز ءَ شتگ ات یا پہ دگہ کارے ءَ چہ لوگا در کپتگ ات، مدام شوک شیک ات۔ حاجی بروتانی مزنیں دشمنے ات۔ آئیا گوشتگ ات، ملا گوشنت بروت شومیں شیطان ءِ کشار انت، باید انت چہ بنا گوجگ ببنت۔ آ ہر وہدا کاریا دزگٹ نہ ات، آدینک ءِ دیما کونڈ جتگ اتنت و گوں تلاہ رنگیں مودکشا کہ اولی حج ءِ زیارتا چہ مکہ آورتگ ات، تجکیں بروت چہ بن و کراشتا گوتکگ اتنت۔ یک رندے آئی ءِ بنجنا گوشت، حاجی بسائش، تو بچار، تو ہر وہدا یک تاکے گوجئے پہ بے گمی سٹ کنئے، ہدا مکن دگہ کزائے چہ دستا برو، چے کنئے؟ ہمک سہب شومیں شیطان ءِ کشاراں بسا۔ حاجی ءَ جنین چم سور داتگ ات، گوشتگ ات، تو منی کارا کار مدار، تو نزانئے۔ اسلام گوشیت چہ شیطان ءِ اے کشار ءِ تاک ءِ گوجگا، تاکے ءِ گوجگا ہزاراں سوب منا رسیت۔ تو وتا ایسپ درنگی مکن و منی سیٹ دور ءِ گما مکن۔ گرماگ و دگہ وشیں موسماں حاجی ءَ ابریشمی پل بندیں سواس پادا کتگ ات و گوں جناں گوشتگ ات، سواس مئے بلوچانی سنت انت۔ منی سواساں ہچ ہیروئینی یے چہ مسیت ءَ نہ دزت و برت نہ کنت کہ ہچ کس اے ڈولیں سواس پادا نہ کنت۔ حاجی سکیں وشدل و گوشکندی کماشے ات۔ آ مدام بچکندان ات۔ چہ ہمے شریں ہیلا سئیں لوگی ہپوگ اناں گوشئے سئے گہار اتنت۔ پہ حاجی ءَ ہر تما دست بستگ و اوشتاتگ اتنت۔ ہر یکے ءَ جہد کتگ ات کہ حاجی ءِ دلگوش ءَ گیشتر وتی نیمگا بترینیت۔ چوناہا آ زردار ہستومندیں حاجی ات، و ہر سئیں زال یک رندیا حج زیارتا برتگ اتنت۔ آ چار لوگ و دگہ چنت دکان ءِ واہند ات۔ سئے لوگ کریہ داتگ ات و گوں سئیں گران ملاں یک مزنیں لوگیا جہمنند اتنت۔ یک ترازتگ و سینگارتگیں کوٹی آئی ءِ وپت واب ءِ جاگہ ات۔ ہر یکے باری آتکگ ات، ہما کوٹیا برتگ ات۔ چار بدن گند و ٹوہیں آدینک چاریں دیوالاں تحت ءِ چاریں نیمگاں جتگ ات۔ آئی ءَ گوشتگ ات، پہ شوک ءِ پاد کنگ ءَ اے آدینک ضروری انت۔ آ کوٹی ءَ آئی ءِ نزیکتریں مردماں اجازت نہ ات کہ، آئی ءِ کوٹی ءَ آئی ءِ نزیکتریں مردماں اجازت نہ ات کہ پاد ایر بکننت۔ شوک سریں حاجی ءَ گوشتگ ات، اے کوٹی ءِ دیوالاں منی شمئے برہنگیں جان دیستگ۔ دگرانی چم نباد اے دیوالاں بکپیت۔ کوٹی ءِ کلیت یکے ات و ہر وہد آئی ءِ آہنجگ و نشپیل ءِ سرا لونجان ات۔ حاجی ترندیں چلیمی ات۔ آئی ءِ بنجل ءَ ہم چلیم کشتگ ات۔ آ نامداریں کماشے ات و پہ مہمانداری ءَ نام دپ ات۔ کلگی و کوہستگ ءِ مردم کہ پہ دئیزور ءَ اتکگ اتنت، شام و سبارگی ءَ آئی ءِ گورا جلتگ ات و سوگات ٹیکی پہ آئی ءَ آورتگ ات۔ چو کہ ملکی روگن، تریں شیلانچ، مرگ و کروس، دگہ ہزاراں چیز۔ آ روچ چارشنبہ ءِ گوربام ات کہ حاجی پہ گمزدی چہ لوگا در اتک۔ دراجیں تنکا دیم پہ مسیتا روان بوت۔ چہ آئی ءِ ہمساہگاں دو کماشیں مردا لٹی لٹی دستا ات، جکان و کلان پیش چہ آئی ءَ روان اتنت۔ سرجنا چہ دروازگ ءِ ہوردگندیں چمگا حاجی چارت کہ ملانا چہ گلیا در اتک و راستی دہنگا دیم پہ مسیتا شت۔ آئی ءَ ہونگے جت و دیم ہپوگان کت۔ کمبہتاں مروچی واجہ ءِ تب دگہ ڈولیا ات۔ باریں چونیں نیتی دلا داریت، چو مبی مئے سئیں گڈگاں بدنت و وتی سرا سبک بکن۔ آ مدام چک ءِ نیمون ءَ گریت، بلے مئے گناہ و نہ انت۔ بنجنا کہ نماز ہلاس کتگ ات و مصلہ ءِ سرا نشتگ و گوں واجہ ہدا راز نیاز ات، دیم ترینت و پسہ دات، شما دوئیناں حاجی ءِ تام کشتہ۔ من شمارا گوشاں، آ بے رندیں، آئی ءَ چک نبی، آ منی تروزہتیں و منی کسانی ءِ ہمراہ، بلے شما چے؟ میانجنا سریگ چہ سرا لکشت و دست کپتاں داشتنت۔ پیلی جوشانا گوشت، گڑا ما چے بکنیں؟ ما ہاکی چک آورت نکنیں۔ بچار منی ورنائی برباد بیگا انت۔ من حاجی ءِ رندا نکپتاں کہ بیا منی سانگا بکن۔ آیا منی پت مات پہ زرا رد داتنت و تئی ڈولا ادا بندیگ کت۔ من نشتگیں جنکے اتاں کہ آیا منی سانگ کت۔ من چو نولیں آسکا ترداناں۔ پدا آئیا گمان کت کہ ناس چہ من انت۔ دریکی دات، اے وشچامنیں سرجن منی وتی شمبار کت کہ چہ پیشی مردا جنک و بچکے ہست اتی، بلے پدا بے سوت۔ سر کن و پر کن و ہوپ کن و ہچ۔ اے بزگ حاجی ءِ بچ و جنکانی بدل ءَ آزمان ءِ استالاں اشماریت و حساب کنت۔ شمارا دگہ گپے بگوشاں، شما وت ہم زانے کہ حاجی ءَ منا چہ شما دوئیناں گیشتر دوست انت۔ من پہ آئی ءَ سرپتگیں پلے آں۔ آئی ءَ یک دمانے بے اے پلا نہ بیت۔ تو وتی سر ءِ مود دیم ءِ کرچکاں بچار۔ اگاں کارے حاجی ءَ کنگی، گڑا شمئے دوئینانی دل بجن۔ آئی ءَ زبان درا کت و دوئینانا پورتکے دات۔ نوگرہیں کوڑی زرت و پہ چاریں پسانی دوشگا شت کہ کمپان ءِ کنڈیا بستگ اتنت۔ حاجی ابید منی دست ءِ دوشتگیں شیراں دگرئیگا نیم چمی نچاری۔ بنجنا مصلہ پیتک و وتی چلیں لوس تاب داتنت و پسہ دات، من زاناں تو پہ حاجی ءِ رنگ و ہڈاں تلوسی نکنگا ئے۔ تو وتی چم پہ آئی ءَ مالا جتگ انت کہ بے بلا رند چہ آئی ءَ رپت رپ بکنئے و گوں ورنائیں جودی ءَ آسکی تردک بجنئے۔ من تئی نیت ءَ شری ءَ زاناں، بلے حاجی ءَ وتی سر ءِ مود پہ آرت اسپیت نہ کتگ انت۔ آ زانت کئے پہ مہر و دوستی آئی ءِ ہمراہ انت۔ بزگیں چلورو۔ روچا ٹک کتگ ات، حاجی چہ مسیتا در کپت۔ مہگلین و درناز دو ہرگیں ڈیک درناز ءِ لوگ ءِ دپا اوشتاتگ اتنت۔ آ گوں دپ و دستاں گپا اتنت۔ گوں حاجی ءِ گندگا بن گپ ٹگلینت۔ درناز، واجہ ءَ بچار کہ مہلانا پیداگ انت۔ مروچی گربام آئی ءِ سئیں مانٹا مانٹیں لوگی چو مادگیں بانزاں یکدگرا چنگا اتنت، یکدگرا چنگا اتنت۔ ایشی ءَ گوشتہ سئے جن ءِ جود بہ بی۔ درناز ءَ پسہ دات، واللہ مالا زور مانی، اگاں مال مہ بوتیں کسا ایشی وتی ہشترانی شپانک نہ کتگ ات۔ پہ ایشیا تئی ڈولیں ڈگری شرک ءَ دپاری گراستگ و داتگ ات۔ اناں جنئے، اے پہ تو شر انت۔ من ایشیا وتی پسانی شپانک نہ کناں۔ قدرت ءِ کاراں بچار، جاہے آپ ہست ڈگار پہ کشت و کشار نیست، جاہے ڈگار ہست آپ نیست۔ ورنائیں جن و پیریں مرد پاسان کنن تیر و دہل۔ پیران برو آپا کن، زبریں وانگی چکا کن۔ مہگرین ءَ پسہ، پیریں پہ دو کارا شریں، لوگ ءِ روپگ و بمپانی، روچاں چوچکے چنت بیاری۔ و دگہ بیزاراں چلوس ءِ کٹا، لانگوج ءَ نرو بے لٹا۔ درناز ءَ پسہ، ورنا برو لوگا کن، نا و نیمگی دیما دئے۔ بلی وارت و ببڈا رودینی کہ روچے کار کپی گران ملا۔ حاجی کہ آن نزدیکا سر بوتہ، جست کہ ہاں جنکاں، اے رو ٹکا کئی پچکاں شودگا ئے؟ بلکہ وتی ورنائی تہتالاں کہ کپتگے کہ منگلیکانا چلکینان ئے۔ چیے درگ و دوچگا؟ شمئے ڈولینانی گپ منا وش بینت۔ دویناں پسہ دات، چمرکیں حاجی دنیایی گپ، دنیایی گپ، گپیاتی۔ تو ٹی وی نچارے؟ گوستگیں ہفتگا حاجیانی عید ءِ روچا صدام حسینش دارا درات۔ اے ڈولیں مبارکیں روچا کہ مردم پس و گوک و ہشتر قربانی کنن، آیاں صدام قربانی کو۔ آ ہر زمانہ نزدیکی دین و ایمان شد۔ ہو، من ہم دی، بلے پہ اشکنگا گوشن کہ شیعیان یہ کار کو۔ مہگرینا بے دنتانی دپ چوٹ کت۔ یعنی تاب دات۔ درنازا جست کہ منی چمرو حاجی، تئی حیالا باریں بوش سیاہ پاگیں ملان نجنت و ندرنجی؟ اے جستا چہ منا مکن۔ من ہچ نزاناں۔ من وتی بے دردیں سرا سربندی نبنداں۔ من سیہر جاتویے نیاں کہ پیشگویی بکناں۔ آیا پشت مان دات و روگا لگت۔ دوئیں ڈیک سنٹ پہ سنٹ بوتنت۔ کمپائی بچار، ترا چہ مشکتی جاتوگاں دستی سرائیں۔ تو سئے نازاکیں جن سہر کتہ۔ تو گوں وتی باریگیں لینگان دراجیں دیما آنی دیمئے آدینک ئے، تئی مرگا رند مزنیں تاسان ٹیلوے بی۔ ہدا مارا مکشی، چم وشی چاریں۔ حاجیا لہم لہما گام لوگا ایر کتنت۔ بلے آدگہ روچانی ڈولا نہ ات۔ پیشی روچاں گوں جناں گوشکند کتگ ات، یکے گورامباز کتگ ات، آدگہ چنڈکے پاتکگ ات، دگریا دست زنوک ءِ چیرا داتگ ات، برزادی کتگ ات و بچکندتگ ات۔ جناں آ روچا وتا گیشتر و شرتر سینگارتگ ات۔ ہر یکے وتی اگدہ و کارا دزگٹ و دلگوش ات۔ میانجنا سلیمانی کوہی پیچ چاہی حاجی ءِ دیما ایر کت۔ پہ نازانگری آئی ءِ راستی کشا نشت۔ بنجنا ششتگ و تراستگیں چلیم آئی ءِ دیما ایر کت۔ حاجی چاہ ءِ سرکگا دلگوش بوت و نیم چمی بنجن چارت کہ آئی ءِ چپی کشا بوستیں زان جتگ اتنت و چلیما دم بدئے دانکہ من چاہیا بتنگاں۔ سرجنا رگ بندئے پرزونگ تل پچ کت۔ شیلانچ، بینگ، نیمگ، مزاپتی نا، چار کوہلیں ماہیگ، تیموشیں نگن و کباب کتگیں چیپکے پرزونگ ءِ سرا ایر ات۔ آ حاجی ءِ دیم پہ دیما نشت۔ سینگ ءِ کوشیں نارنجاں، تنک و نرمیں پش چو جمبریں شینکا برزادی لان تنچتگ اتنت۔ آیا کہ تنکیں رکاں سرحدی مزواک مالتگ ات، حاجی ءِ دراج و بارگیں دیم ءِ جہلیں چم چارتنت و پہ کہیب و نازانگلی بچکندت و گوشت، منی چمروک، مروچی چیپک پہ سپائیں ملکی روگنا من کباب کتگ۔ گردنک و سگندان ءَ دپا کن، منی کنور ءِ کمالا بچش۔ حاجی دگہ دگنیائے تہا ات۔ آ وہم و ہیال ءِ بورا سوار ات۔ وش وشا چاہی سرکان ات۔ وش وشا چاہی سرکان ات۔ آیا نگرہیں کوپ سینیا ایر کت و گوشت، پیش چہ رگبنداں من یک گپے، منی یک گپے ءَ دلگوش بدارتاں۔ من باز چار و بیچار رند یک نوکیں پناس نیتے کتہ۔ جنیناں وتی گوش رپتنت و پہ دہدری یکدگرا و حاجیا چاران کت۔ منی نیت و ارادہ اش انت کہ زرگرئے 16 سالیں جنکئے سانگا بکناں، بلکہ منا بچ و جنکے پت بکنت۔ شما دلگران مبیت کہ دینا چارہ اجازت داتہ۔ مال پہ لڈوکیں جنان رپتگ، نئے کہ پہ تاراج لشکرا برتہ۔ چاریناں دپ یکے کت و کندگا لگتنت۔ کروسا شہپ شہپا بانزل چنڈتنت، چار بانگ دات و پہ زوریں نکینک تول دات۔ کچکا چم دوریں کوہاں داشتنت و راشت۔ حاجیا گوں سئیں جنیناں پدا کندت و گوشت، بسم اللہ کنیت و کبابییں چیپکئے چپیں لینگ دپا کت۔